السلام علیکم دوستا. ہر روز کوشش نم صبح یگو نے یگو چیز بریشم بیارم شریکی وہ توانائی کہ عدم د جوانی خدرا وہ جذبہ وہ ہمت وہ رستی شیال نہ مندہ البتہ عدم اجتباع منا توال خود جوان خیال منا وہ ناشناس ایک دن شعر گفتما شعر شرم دنا سر بلدیشم مگمنا مگر وقت کی ماں جوان ریزہ بدم یا جوان بدم مگر شعر کی اگر پیر شنا بازم شعر مگر نہ آل کی پیر شدم آل مفہوم کہ پیر اگر شعر بگردہ نا بازم پیر لیکن بازم انسان دا زندگی خو زندگی ازما بسیار زندگی پر ماجرا بدا بسیار کلو تک جنجالا اس بسیار کلو اختیار تیر کرو نقل من میں گو غیت خواہ مخواد نقل زندگی اگر خدا چانس لت یعنی 6 سال خالی امیر تصور کرنا 6 سال مد ایک اتاق تاریخ دے کمرے بسیار ریزے تاریخ دس بستا پائی بستا 6 سال رما تیر کرو مار چند روز بعد میں مت کاغذ مدت مکت وصیت خنوشتا کوئی شاو موتر مکشے دیگه ہر انسان دا زندگی شی یک بلوک سختیام دا از نگاه اقتصاد 3-4 دفعہ یا کرتاز اسمو دا زمین پریدوم اتر روزا بود کی ٹھانکیائی تیل دشتم تیل ایرانی قچاغی سمگلنگ مکدم این از تربت میں اردم واحد آزرم آبدم واحد آزرم تابالیم درام چینی سردارام دیا چیا ٹینکرا کی پیٹرول میں اردم دیا چیا بلوچا درا ازمس کی خوشحال بود کے گازہ دین جمدہ ازما درا دا زنجیرہ ٹیکسیج نمی گرفت مگو تو مہمانے دیگر روزائی خوب و بدر قوما ہر کس تیر کدا روزا کی مٹ پیٹرول ایرانی میں اردم خالابات اتر کمائی بود دا 5 روز رفت و آمد بود از مارا ایچ نوبت لمکت مگفتی میں بوئی تا ٹھینکی مرسید گا پور قدر رہی مکت ناکور خدا نگاہ کنا اگر مندہ تبالی ماسٹر بود بسیار احترام اور مکت بسیار کلو کمائی یعنی نہ مگم دیگا بسیار کلو کمائی دشت و خدا ایک پس کمائی دشت کہ ایران بود پیٹرول خورم دے ایک سرداری مریامی دادم پیسہ نخت میں داد ختم جنجالش نمکت خو خلاصہ اوری گورز دیگا بس پورا سسٹم ازور اگر شدک نقل منم خالیز دلچسپی نیا ہدف مئی بود کہ انسان دا زندگی خو کلو کارار منا بلدے یک بلوک شی خواو میں گرنا انسان بدون رویا زندگی نمیتنا انسان بدون ازی کی فکر کرنا کہ ماں بخیرہ دا شخین زی کور یک روز بال مشم ماں ڈاکٹر مشم ماں انجینئر مشم ماں شکر دخت جعفری وری سائنسدان مشم مگو دوائی جورنم خلاصہ انسان کلو رویا حامن کرنا دا زندگی خو بنیادی زندگی اینمی رویا ہایا یک خیال پلو بگا خیال پلو شکستا موائی فکر نا کہ بریشی منصوبہ بندی نیا بسیار کٹا کٹا سوچ بنی مثلا مگا مولانا نصرالدین ایک روز خیگنہ سودام خد دو دنا سلے پور خیگنہ دا پیش شبہ دا چیم خلط کور گرفت چور زد گفتیار امروز کی خیگنہ را سودا کدم امروز بخیر مورم خیگنائی چوچا والا میخوام اونا را زیر خورو میلوم بازک 20 روز بعد خیگنہ برم شد 100 دنہ یا 50 دنہ 4-5 دنہ خروی دیگا تایی خیش میلوم وزنا کٹم شا وزنا دیگا چوچنا وزنا دیگا خیگنہ نا وای سرمایه دار مشم چیما گور گرفته خیال پلاو زدری ہے نا بس عرصی منم بس بچائے میں کٹم شا بس کی کٹا شد نافرمانی منا بس خدمت بدتمیزی منا مام خلقت کی مزنم اون انجتام کرد چیم خواز نکی ام یک دنہ سبت خیگنہ را خلقت زدت تیت کرد اینی را من مردم خیال پلو مگا یک رویا یا یک خواوا
خواهی که انسان برای پیشرفت خو میگرنه بلده ترقی خو میگرنه بلده کمال رسیدو میگرنه از مو خودر مو خانوار مو یک دونه زوزاد مو از رزگی مو گفت ما دکتر جور میشم بسیار لایقم بود شکر د 12 بسیار خوب نمبر گرفت مگر 2 دفعه د امریکیت حالا خو مشکل اینیه که در کار فوجا شنگاوا هر چیز رینا قبضه کرده 2 دفعه د امریکیت نه تو اپروچ دری نه سفار نه خو پیسې درې کی بوری بي کی اولاد استو کامیاب شنه دو ناکامن لیکن شکر د خارج سیٹ گرفت رفته نالی چند سال بعد اگر خدا عمر بده زندگی بده موش عمرم خدا زندگی بده که بس بینگرنی که بسیار از دیگه دکترها که مختلف سوچ گرفته مختلف علم حاصل کرده باید انشاءالله این می رقم هر انسان د زندگی خو خواها منگرنه و زندگی د بنیاد نمزی خواها د بنیاد نمزی اراده د بنیاد نمزی امیدها زندگی در او پیش موره بلیزو بازی گروز دیگه کب میزدم که پیشنوازنه چون حکایت میکند وز جدایی ها شکایت میکند ایره گروز دیگه اگر زندگی بود کب مگه بلیشی که انسان از اصل خود جدا شده واپس میخواهد ما اصل بیر سمزی خاطر قص بیتابه قص خواری منه قص زامت منه امروز میخوایم یک نقلی کولومبیا یونیورسیتی را کنجکشم کنیم یک استودنت یک محصل در دانشگاه کولومبیا شاو خدا خبر چی مصروفیت داشته بوده دوستا رفته بوده گای انسان نمیفهمه یه گشتی مونه وقت خور ضایع مونه یا گرمه یا شوشنی موره یا یگو برنامه دیگه بوده توی بوده یگو چیز بوده نقل بوده بندار بوده ای دا کلاس مایا بیخی گنگسا بیخی آگویه خو لیکچرر یا استاد ما استاد ریاضیه کلاس هم ریاضیه لیکچرر ما درس میده لیکچر میده بچه خواو موره دا کلاس یک دفعه بیدار میشه که دیگه هم صنفی آیشی دیگه کلاس فیلو آیشی مگر شکر که لیکچر خلاص شد شکر که درس خلاص شد پریشان میشه د بلی تخته بلی بلیک بورد 2 دنه سوال رمینگرنه 2 دنه سوال رمینگرنه خیال چمایا کی ہوم ورک اما 2 دنه سوال را زود بلی کاپی خو نقل منه بلی کتابچه خو امور نوشته منه خیالی ہوم ورک منه ہوم ورک شما شاید کار خانگی میگن دیگه نه یا کار خانه میگن از کلاس کی میده یعنی کارا از خانه انجام داده باین صبح نشو بدین ماره دا کتابچه دا کاپی خو ای دا خانه مورا توغنه که نه بابا یہ اردو سوال قدر مشکل نه یہ جرا یہ حل شدو ایج ندره حالی وارکس باشه نه اما کسایی که ننگ نره مگر صبح هیچ کار میشه تمام بچه سوالای خوال کده ورده ما که حل نکنم مر که معلم روی بری قسم مردم استاد کنه که علی بگی تو سوالا را حل کده یا نکده امی که استاشنم تورا گفته نتنم امی شرمندگیم زیر ماده کجا کنم خو مرتکه بر بشه د کتابخانه مورا د یک شي د دوی شي خلاصه امو ریفرنسا را پیدا منا کتابا را ڈونڈل منا حوالہ ها پیدا منا زده تا سر شاو یک تنیزی سوالا را حل منا 4 صفحه مکمل نوشته میشه یک دنیزی ممنه بسیار خجالت هم است یار ترکی مگه د کلاس خواو کو ترکی مگه شاو مثلا بور د فلانی جای بندار کو یا شوشنی بشی یا مختلف کار آیتی وار کار کی بوده د مصروف بوده امی تر چورتا مزدا و قاچی تلخ مشه مگه تو امروز اگر ما د کلاس ما بودم امی سوالا را حل میکردم خب بازم دل چی تسلی بود که هم یک سوال را خوال کدوم هم یک سوال خوره گرفته صبح کلاس مورا یک کلاس دو کلاس تیر میشه کلاس ریاضی مایا
کلاس ریاضی کی مایه بسیار د شوق انتظار نکیالی استاد لیکچرر علی مگا کی بچا برکنمو کارای د روزنر نشو بدیم ای توغنه کیه چ استاد دیت پرسان نه د روزنر کار خانگیری چ پرسان نه مگا استاد تو چرا کار خانگیری پرسان نمونه مگا کدام کار خانگیری مگا دیروز کی homework داده بودی مگا کای homework دادم مگا دودنه سوال د بله تخته بله بلیک بورد نوشته نکرده استاد خندانه مگو بابا ما یک بلوک مثال دادم شستو دا کجا بود ما خو یک بلوک مثال دادم که اینی سوالا یاسته که کلان ریاضی دانها کلان متخصص ریاضی علم ریاضی این سوالا را حل نتنسته دودنه سوال چی منده بود دگاش ما گل کدادم مٹھاو کدادم صاف کدادم پاک کدادم امی دودنش بله تخته مندد بله بلیک بورد تو خیال کده ما این homework دادم آن استاد گفت ما خو بسیار خواری کدم یک دنیز رو حل کدم ای استاد ایران میشه پورا کلاس ایران میشه یار ای چی رقمه این سوال کلان آدما حل نتنسته نامتو آدما حل نتنسته مگر نه اینه ما د 4 صفحه رو حل کدم استاد کی توغنه واقعی سوال را حل کده حیران میشه بسیار خوشم میشه او سوالا د یونیورسیتی ازی توسط یونیورسیتی ازی یا کرتا رجسٹر میشه د نام ازی که اینی سوال را اینی مرتکا حل کده و امی مرتکا یک روز از بعد کلانترین ریاضیدان یا کلانترین متخصصی ریاضی جور میشه نامش هم است جورج دانتزیک این حال سوچ کن نه فکر کن کلان ریاضی دانا سوال را حل نتنسته جورج دانتزیک چطوری را حل منه او ایج نشنیده بود کی سوال را کس حل نتنسته لحاظا د ذهن زوی گبش نبود کی سوال حل نموشه او رافت خواری کد زامت کد ریفرنسیز یک بلوک حوالہ ها پیدا کد کتابار مطالعه کد زد خواری کد یہ سوال را حل کد چرا کہ وہ ہیچ کس نہ گفتہ بود کو بچہ یہ سوال را کس حل نہ تنستا وہ خیال کد دی ہوم ورک کا اگر ما نہ کنم صبح مورم د کلاس شرمندہ مشم وہ ارادہ کد خود خور باور دل جی کد خود خورا گفت جورج اینی سوال را تو حل میں تنی بورو حل کننا کی صبح دا کلاس شرمندہ مشی یگو نفر ایرنا گفته بود که یارا اینا مشه ازی خاطری بدونی گو مایوسی بدونی گو ناامیدی برای حل کدون ازی سوال کوشش کد و این سوال را هم حل کد سوال را حل کد چر کی نه مایوس بود نه ناامید بود نه ورخطا بود گفت بابا دیگرو خو خانده ما خو رفتادم دیگرو از استاد یاد گرفته بیل که ما امیر حل کنم خب اینی مختصر قصه از این موچی یاد میگیری نه یگو غیت یگو کار اگر یگو کس بگا کی تو نمیتنی این امی گبر باور نکی د جامعه ازمو از بس کی مایوسی تیت شده از بس کی مایوسی پیلاو شده هر چیز رو که موشه که د اجتماع تعلق داره مو نمیتنی آزادی مگه گرفتن نمیتنی و قوما خب ما اونار د وقت نقل وقتایی که شوروی هم ده بود وقتایی که دی خو یک بلو کار نه اینال پیش دو تربوزه چاقو نداری خو تور خیله نمیتنی نه بالکه د زمین تید میتنی زده تید میتنی لیکن خیله نمیتنی خوشنمای طریقه هر چیز از خود یک وسیله یک دکار داره د جنگ خود تفنگ میخواه نه وقتی که حضرت تفنگ داشت یار کی دگیری حضرت طاقت میکرد یگو کاری دنیا را نگین که نمیتنم تو هر کار نمیتنی
هر رقم اوضاع باشه، هر رقم حالات باشه، هر رقم مفلسی باشه، هر رقم ناداری باشه، تو میتونی خود خو باوردلجی که روی بری یعنی استه شو بگی تو میتونی. عذرا رو مگم درو تو عذرا میتونی. وقت شکر دخت دوائی جور منا برای علاج کینسر، وقت رضا ابراہیمی برای میگا کمپیوٹر اختراع منا ایجاد منا نو چیزا دودنا، وقت زکی خدا دادی قدیس منٹی کو میڈل مگرا تو تمام دنیا میڈل مگرا وقت غیر زمو حضرت چقص کلو یار تازه کبرا قدمه سما دو خارو چی مقام گرفته د استرالیا ونه کرته د مروز کینا سابقه فوجیا و شهدای خوره تشویق منا همون روز دبلی کی مو اینجا یادگار شهدا مناونی همون روز کرته کبرا تقریر منا نه چیه که د افغانستان تور نه چانس میداد نه تو میتونستی نه را داشتی د دیگه جای تور را داده چانس داده و قوم اینی رو باور کو تو قوم استعدادی تو سر تا پای تو ټیلنټ ہے یہ باور کو دبرو کی چطور بشه که دبرو تو رامی ده تو کلان کارامنی ده داخل تو نمیتنی ما قد شما وعده کردم قص که قصه شکردوخت خبر میگرز نقل خود شکردوخت رو منو مختصر اما قص که خبرم که از کجا ده کجا رسید نه ہمیشہ یہ میرا باور کو کہ تو میتنی خدا تمام شمار نگاہ کرنا سلامت بشه.